ما انت نقف في جبال الغور ما فهم يا انا ولا انا فهم عقبته كو وينها كو اساسو شقت شقالها اي marka laga reebo waa waxyaalo iska caadada soomaalida aho weli ba aada xun ah loo loo baahan yahay labadaa in lacagta asaw iska xayo oo jeebkiisa buuxdo meela u saaran tahay miiskiisa u buux saas u heysta weli ba weli ba niman xarboonay dad kale ku soo gali karaan taas dibbay dibta kale wala lacag weydiisiga la tasalan bunayya adam haajatan وصل الذي أبوابه لا تغلق الله يغضب إن تركت سؤاله وبني آدم حين يسأل يغضب بصور دومنا كان أبو فريسا تدور داني ما تدورنا كابح مايا أبا إسبح دلاية هذا وجه هذا حمين آية ولي بكوب يطوه مركي قالوا أرورتي إمان مايان هو يدور دار موك وجه هذا وابا سبور سوما لسي هذا وجه وابا سبور كوب يطوه مكالا بيطوه مكالا لا يمان ما تدورنا هل كاسا لفريسا هذا وقت حشرة تكيب حول المشي وهل كان أي دولاي شنتي wuxuu ku rida beel halkan ay ka soo baxayaan waxa loo jitoorni kara maqad uu doonayaa baa soo hadana waa in qurux badan oo halka soo toosay qadaw baa waa challenge weyn aad u kasoo shaqeey cidub daar lama aad u kasoo shaqeey ma yadaa kasoo shaqeeyadu waa challenge weyn marka waa arin weyn aniga waa tii ugu weyn the most difficult issue wax laga qabto aan kale iska bedel الأمجاد قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى بسم الله السلام عليكم ورحمة الله وبركاته الله يبارك وراها خالي ومير الواجوكتان كسر هذا جنرال قدر المدين فيديو غان وريسي حساسي أويان يونيفرسال كخادي وزير كمالية دي الصوماليا مدن عبد الرحمن دعاء بيله حقيقة وزير كان قفل بو الصوماليا هو يقانا وحقبت كيسة وحو سوكر ديي سو زيادي قفل بو أوقيح ما في لاينا إن معارضة أوليه وزير كان مركل إيجو هوش أو قبتي شغلة أو قبتي إيه وح أمد أو هيو تاسيبكو هذا الله وأساق دبعا كهلي سؤال لو يدينا كوي مد أيان دونا يا إن إن كبر رجيو بل هذا الله حسن شدا يا سيف يعنو ده جيسو أدركت لما حا هذا الله سكوي مد نعم وأرن إن بدل عن كهلو لكن أنا أرن هذا الله سمحيهين سؤال شا كو عند جيسنو وحاسكال فيديو ويونيفرسال تي في caqabadii kuugu weynaa kuwaas oo soo shaqtay shaqaalaha iyo marka laga reebo iyo waxyaabo kale oo aad leedahay xanuun kugu hayeen oo niyad jab kugu abuureen markii koowaadba maxaa ka mid ahaa oo ku soo maray generally waxaan u maleynayaa anuu waxyaalaha ugu waaweyn halkan igu soo maray waa waxyaalaha iska caadada Soomaalida aho waliba caado xun ah oo loo baahan yahay la beddelo waa caado caadooyinka soomaalida ka mid ah weliba caado xun ah loona baahan yahay maxay in la bedelo maxay tahay caadadaasi arag arrintaa ma jirtaa mise ma jirto aan aragna nacam yaa dadku halkan kugu yimaadaan adigoo cusub ay ku yidhaahdaan lacag baan kaa rabnaa adiga yidhaahdaa wasiirkii meeleed tahay sooma lacag baan kaa rabnaa ay ku yidhaahdaan weliba niman xarboonaya dadka kale kuma soo geli karaan مفهمي سامعنا وليبا دد حرقونا ايا معناها ددك كلكو ما بسوق قلي كرانو ويدي او مساكين تقا معناها فيديو غن خاصة سؤالشا جوابتي هذا او بحينا اي ويدير تاوان انو وذاقي دوانا وحجر لكن انت يران كودر سانا وحيد تهي محايا لي ارنتا ان بدنا كهلا قفك الشخصي غا سوماليات دد بدنا نغمد ايا وحو ليه اما اي امين سيهين اما اي يهين با دد انا قناع سنين ور الهي وحو كسيكو قناع جوجي شحاتك جوجي توكس الشدة هل سنتي هذا هيسوتو كوخنا حدو قفك قنعه محايل رسولك عليه الصلاة والسلام حديث كمحوها ومن يستعفف قفك دور سدا او دبعا يعني كفلنا هذا وح اسو او هيستو الهي تبارك وتعالى كفلنا هذا او سي وح وناك الهي تبارك وتعالى وبركة وح هيستو سيدا سو كره قفك غني اسكدقة او دبعا تدك كاف توما الله كافي تبارك وتعالى وحديث رسولك عليه الصلاة والسلام نقو قف خنع سن maxay ila arintan waxay qusaysaa badana dadku wax haysto ayaa wax raadiya aan hadalkiisa si wado I don't want to say that ma doonayna idna magacaabo laakiin dadka soomaaliyeed ee dhulkan ku nool reer magaalka dadka reer magaalka lacag dadka reer magaalka ayaa ku iman halkana lagu soo dhooban horta first halmar waarun fadlan fiidiyowyada aan ka hadlo khaasatan cadeymaha aan soo bandhigo allah ku barakay bal daawo macnaha dhaqan waxaan leenahay qofkii shaqo ka faanaya okay inuu shaqeeyo ma rabo laakiin inuu shaacatamo inuu tuugsado wuxuu arka wax caadi ah oo horumar ah oo weyn ah dhexda soo xiranaya yani suuda soo xiranaya t
تايو سو خيران ايا قال ارق وشعتم ايا ارنت ايغو ياب كبدان او ان قادن لا اهي ايا وحي تهي دد بدن او وليبا فيديوهدا ان كهدلو سويرودن اي وسارين ايا وحي ليهين والله انت شقدن وعسو وعسو كل كشقين لها انت هي محن كو دحاي دولك حاقي لها انت جيكا غلي لها انت هوتيل كشقين لها انت مخايد كشقين لها شقدا صنع صنع تا كشقين لها انت غريها دسي لها وحا ايغرون اي دانتا ان ان توكسدو شحاتمو دد بدن ايا سو قراي دحايا نعم دد بدن دحايا قفكي مركه وحو اركا قفك رين مغالكا خاصه رين مغالكا رين مغال ما جرتي ما حي قف توكسن رين مغال ما قف توكسن شحاتمايا وليدشو وليدشو بل حديث وحاسوغن ادي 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 اد ددك نوعا سو كلا عقابته اليهين يعني سيدا لو غلي دونو كهدلايا والله هذه وليدتا الله تبارك وتعالى ويديسو محايلي الله تبارك وتعالى مركاد ويديساتو إلهي وكسينايا هبسو دهده لا تسألن بني آدم حاجة وسل الذي أبوابه لا تغلق الله يغضب إن تركت سؤاله وبني آدم حين يسأل يغضب الله سبحانه وتعالى ويديسو ابن آدم حاجة لها ويديسن ومحوليه قبيقا لا تسألنها ويدسن بني آدم حاجة ابن آدم كحاجوين كذا ويدسن باهذا أبن دين هذه نسي هتوكسن محا يا ويدسن إسا وسل الذي أبوابه لا تغلق الله الباب إسا أن لا حرين ويدسو حل والباقي فرينهن محا يلي الله يغضب إن تركت سؤاله إلهي وحو عروضا الدون كيس وعروضا مرك أو كتغو إنه وحو ويدسو أسأل كوام محي الدون كوا إنه الله ويدسو تبارك وتعالى حاجة إسا وحو الباقي باهيها مرك الله محوك عروضا هذا هو ويديسن وبني آدم ابن آدم كان مركز ويديستو عرونايا أو كابلو منايا أو من تليفن كأقبنين أو كابلو يعني أوفيسو هذا إسبح دلايا هذا وجه هذا حمينايا أنت تكافتون بكرة تكافتون هذا كيس أنسي ودن مركا بصور دومنا الكلام والله فريسن هذا هو داني ما أنتو دانا كابح مايا يا شيكو شيكو يا ميشن لو وضايا شيكو يا شاه waliba 12 markii gaadho aroortii iman maayaan oo way hurdaan way hurdaan aroortii iman maayaan macnaha dadka habeenkii way soo jeedaan maxay shaqo malaha maalintii aroortii hore markii way hurdaan oo waxay iimaanaan goorma 12kii 12kii wixii la midka maxay way iimaanayaan sheeko ay shaxad 12ka 12ka halkan la iman maanta oo dhan halkaas la fadhiin hadna oo ka xishana dadkii baxaw dhan mise wax aliya marii toorada wax ma taasi dib bay dibta kala wal lacag weydiisiga ya bar manta manta naga fuuci walgo ku iimaan jiray waa naga fuuci waan waan soo socdaa macnaha Soomaali waxa ka dhacsan qaar kooda qofka madan wasiirka maaliyadda u yahay in lacagta ay asaw iska xayo oo jeebkiisa ay buuxdo meela u saarantahay miiskiisa u buuxsaas u heystaan naxam sidoo uu sheegayo ma soo gali kara xafiiskiisa dadka caadiga ma soo gali karaan la access uma bal hanba lama soo fasaxayo laakiin waa ay dadka laga hadlaayo waa qof ilaahay wax siiyay oo halkan ay duleeshantay wuxuu ku rida baa halkan ay ka soo baxayaan kuwa waa kuwa shaxatama maanta naga fuji baa lagu ma fahmay anigu wallahi inaan fahmay waxa loo jitoon kari ma qad uu doonayaa baad soo hadana waan qurux badan oo halka soo toosay qadow baxna hadhuubu kooran gaadheen doonayaa ama waxba wax weyn baan doonayaa macnaha dhaqankan in la joojiyaan doonayaa nacam adigana waa doonaysaa waan hubaa laakiin san ku gaarsiina Soomaalida kale inay ceeb u arkaan in qof wax la weydiiyo inay ceeb u arkaan oo qofka yaani wajigaada waa passport Soomaalisay dhahdo wajiga waa passport ha toogsan ha shaxatamin qofna haajo u bandhigan ilaahay haajada u bandhigo ilaahay weydiisato tabaaraka wa taala hadda u fiirso ibn aadan anahay qofkiina weydiistay yaani ana waan la yaabayna waa sax waa xaqiiq ha asagii la yaabaya aniga la yaabaya adiga la yaabaya haddana waxa laga yaabaa inaan heen waraa waxa weyn aan wax gaanka keenay taasi waa koow waxay sheedaasi waa koow arinta leela la jeefiyana banaan no waa laba sharciyiba sidana he halkeen ka mari karnaa waa naga dhaafo sharci sharci leena anagu siyaasad baan ka shaqeynay waa lagu balad u fahmo waxa sharciyo sharci oo sharci naga qorqornay inaga qorqornay soo ma u balan ya marka lack of respect sharciyeena waa wax maskax la Soomaalida ku jiro ay tahay in la bedelo aqabada kale waxa weeye inaad shir halkan ugu yeedho tan intaanan galin maxay la tan naftirkeeda ilaa ay had qaybtan hadduu ka hadli doono labaad waxaan kaleeyahay ugu yaraan 6 video aan duubay arintan hadduu ka hadli doono
كسيو كسابسن لكن مدها هرين تانا كبحين ولا الإلهي سبحانه وتعالى قفكي غني إسكديكو مركاسي كاف تومو حتى هدو وحبهيسن إلهي سبحانه وتعالى أيا قفلنا هذا وحنا السيئة فيديو إذا نوعنا وكنا سواهن أدو وحكم ده أخليق الصوماليات مير البأنجو نوعي غينا ما دمو كرايو إنا إنبضان قلنو فهنسينو قفك إنو وحقب سنكر قفك إنو هاي ديختون هذا قفك إنو نخذ قف سوال بقوقا ديسا إنا كم موقع أصل لكن محوقة وحوقة إنو قفك شخيصته إنو قعه إنو الددارو إنو الرفاضه قيبت الوادان قلنا موقت محاقو الددار كاسي مركا كساب سيهي وحو كساب سيهي بينك إنو السيحبه مالنتي إنو قعه قف هبينك يسوج إذا مالنتي إنو هاي جيفة محوقة بصنايا قف هبينك يقول ما لا يعني كسوج إذا وليبا خاصة هدو شقيه وعبرشيه هبين كسوج إذا وحبيه على هذا الوقت لكن قف هبينك كسوج إذا إله بانكو قدر شيء ما لا يعني أو مالنتي مركا واو أبريانا ماشي فانتشروا في الأرض وابتغوا من فضل الله أهيد وفيرسل أو صبح لك له لها إلى نصورك دعالي سوجت الوقت خاصة أنت مركا قهد الله برنامج كبح جنال كان أولا رهو الشخاء شرف لي بل صوت دعو نعم أنك قهد الله يكال هذا إيوه قفك إنه يعني شقيستو كعو كالله فإذا إلا ذا رسولك أدعينا يا أمديس أو ليه هاي إله أبركي أمدي ذا كالله ذا كالله ذا إيوه وإذا مركو أبريو قفك أو كالله يعني لهاقو معنى فميسا وشقلتكو حتى هدابا شغميلكو أغين لهاق ككع سريت كسوكع إلهي فرجو كوفرايا إله عبوك سينايا حديثك معروف كه عنك إلا يقانو حديثك هذا مركلا إن شاء الله تعصوف فصنك هذا دونا لكن إياه هذا كيف هنسيو أنا حسان كولا مركل ولا يرسلك عليه السلام هذا إلهي ترى صارن هذين سيد الشمبرها لو أرزاق لنا أرزاق لها محلو الجيدة شمبرها ما يسكف ديان سماري بدنا حديثك هذا قال كيف أنتي وحي أم الأيام نعم قارا كجرو ولا داء أو نهاية شمبرت واكاسا إلى رسولك الله عليه الصلاة والسلام وقت معنا شمبرت ويبع ضايدو على المرأة أنا وفاروق صبح ويك الله هذا ويصلى الله بتهبين كي محي هيدو درجن وحال لقى الساري أما أمر يسفهن كان إنه جرو شمبرت هن إلهي ترى سارتي وصح ويبع ضاي عنتي صار عنتو يصلى الله بتهي وبدرجنتها معها فهن ك مرك وحكم خان ماش متخانا وحديث كنو كجرا إنه يكل الله ذي بحضي إن بدن دتك كم دران نعم إن بدن لقوم درو ورشمبرت وين لها خذي إلهنا تلا صارت مرك أريقة قم وتوكل على الله لها صعو استاكرته ككع فدقة معناها فد فود مش يانو فد فود مش يانو معناها قفك فد يفود ما كان يدهن معناها أف ما يلا فدقة فود قم إيمانه عنتك قم إيمانه يسو ككع عرت أريقة فدقة مرك شمبرتي مرك كعضي بحضي قرية الدقنات عوشكي كبحضي نفهميسا صابكي كبحضي أيي هي عنده شيء أذيك أنا مركا ماشي أعرف فديسو كونفوت زون كابا كنخ كبح أد بنانك أد ما لها محاور هاي ولقاه الهلي كرو ما هن ما لها شحاتك لا ما لها شقادة لقاه الهلي كرو أم عبر شدة لقاه الهلي كرو دخاخ هو أد ماشي أسي ما حد عاية إلهي تلا صار مقاسي إلهي أدو وحيد عدا أسألك لكن هن لقاه الهلي إن دخاخ ذو أنا أنت مركا ما أسألوا هردو قفك إنه حلو هردو إنه نستوه بينكي si subixii oo u dhaafo ilaahayna u tala saarto qaybtan dambe oo asal ka hadli doono bal aragna marka sagaalka ama wal sideed aan horay jiray oo cidba iman weeyay balan kun ha cidba iman weeyay haddaba si taagan tahay shaqadiisa weeyaan meesha uu joogay anuu waxaan ku sheegayaa isbax sano dadku jiifa horo marka Soomaaliya wuxuu ku xiranyahay mid kaliya hayda mid kaliya ku xiranyahay متذكري كحرين وحويه تذكر الصومالي هذا شقق وحقبنا يا هنا الفاليو والتايم كله يا قيمه ناسيا هنا قيمها وقت يا قرتان هنا النخضان ده تبين كي نجيفه ما أنت هنا الصوت وصوت كعو شقتها يا وقتها أدونك وقتك أدونك وحول بزيرو بكيمة دبالي ساينس كمان وحول بزيرو بكيمة درو هذا آخر زيرو at the center of the universe يا زيرو هو ده يا زيرو وحو اللي بوقت يسوي ما تي فالعر واحد وقعت عرو شر لا يري هو ليدي سعالك وسلاك بلاما وشال جويرة بكسر شقه هذا كسر شقه ما يدي كسر شقه هذا
وأشالج وياه لا ما إيمانه إياه معلم فهمي سامش رحوا ليه هاي ما دعي سو ليه هاي أو ما بجهل يعني هي وهذا الحلال ور هلا كيانو شر أما الشقاء يعني ما ملكه دت كحلق لو قلت لك إني يمادان سديد الصبح نما إني يمادان سقالك الصبح نما إني يمادان ور هلا ركوا ليه ما دعي سو هاي قول ما يمادان كسان أو جابا يا سقال طبعا كان الله يمن مايو يا كيشير غيري يباني مني أو كل لوير يباني مني marka tan waxba ka soo qaadimeen marka waa arin weyn aniga waa tii buu weyn the most difficult baahan in wax laga qabto aniga la iska bedelo waraadaa sideeda aniga halkan waa sideeda waa la sharaa ajeeb hoojada sama laga maya marka qofkiisa wax ku qabsanaaya qofkiisa oo madaha wadamada dariskeena iska dhaaf wadamada kale wadamada dariskeena ah dariskeena Soomaali dariskeeda ah Kenya Ethiopia iyo wixii la midka ah dadka subaxii shaqo tagaa Soomaada arag سمعك سبحي جامكا زحمدة قباردة باسكيلدة موتوينكا ميلا مرينينا لهين سمعني دانا عدينو حالين تصوي فيديو عن كسو بندقاي خاصة شخاء شرف له فيديو غاسي وحا دبعا عن بوخضي اما عن يعني مرين ميلا دوكامدو سمعني دا ايكوليهين خاصة ريا لندن عين مرين وحي اهيت سغالك سبحنمو اما سدح سبحنمو هل دوكان مفرنا كل اول حريهين دوكامدي كل اقناوي فريهين حدنا طبعاً سبحان الله ولي أفرس سبحان الله مر مايا وحال غي جابا إيه بركة أما كوي طبعاً كشان سع سبحان الله إن دكان جوهر إلا فرو مرة هاي الدكان مضوا تنويان هل دكان أجرة هل دكان أو فرن حلو ونعكسنا وكالي أرجع أنت كله وحبي شغالة بالله بتاع كوي طبعاً ك لبي طبعاً ك يعني شان سع سبحان الله أما لح ساعة ظهر نمو أي بشغالة بالله بتاع أنا ما أخان يعني أدونك سلاسان هاي دبوا غرد عني واحد أركيسا إست دكان كاسي أما مقايدة مركل فرنا وحيلا عجيب كوحويان وحصو عمراي أو صوب وحناي سلاس هو شجاعي حفيز كي شغلة يكسر عتي أي وحوليه محي دذا الشيك هو إيماناي ورماشن شيك مثلا ليه دذ كي مديه كر إذا كعوان كحشونايا ما أخان أدونك هذا أنجوكنو هوش هسيك ما صعد والله ما أخان واحد ضهايو بل محي كلتها عذر كاسينا حيستا حي لو حكوت الماما يا وأرنت أقوين ولاي هاي صمال إلى ضهاء إلى ضه وأنا عبت أقوين تيش عاد كأي دبعة أرنت أنا هبين كده كأي هاي صدق هذا ما أرنت أنا يجي فان أي حل جاء ون أي دبعة شو شقتها كان قاركي كلامنا ما بشقتها كان شقنا ما له هني دتك شقي سنة أي أما الشقظة أي من حفيسة ضه أما الدكان ضه أي شيء كله صفر يستمش يعني شق الآن مرك ما يقولها تاريخ سنس أغبي حكرنا سدان أفهمي كرنا أحاديث رسولك عليه الصلاة والسلام إن قفك أو نخذ قفك لها قفك إنه شقيسته قفك إنه معناه اسكف النار اليد العليا خير من يد السفلى قعنت سريسة كريسة وحبعسة أياك خير بدن مده وسيسة لصيه معنا مفهمس إيقابته سن أفهمنا سن وطن كنا أما ميلو البانجونا سن أنه نددو عقب سنكرا انت سنخصكم الله وبركاته والسلام عليكم ورحمة الله وبركاته صديق ليس ينفع يوم بؤس قريب من عدو في القياس وما يبقى الصديق بكل عسر ولا الإخوان إلا للتآسي عمرت الدهر